تفضل باشمهندس. استكمالا لما سبق، احنا عندنا بنقول بنركز على التربة هنا عشان يبقى الناس مستوعبة يعني ايه صيدلية زراعية. احنا تخصصنا صيدلية زراعية يا ابو عبد الله. يعني احنا متخصصين في الزراعة وفنيات الزراعه مش ال fitting والامور الثانية. زراعة متخصصه. يعني عندنا مثلا حاجات حامض الفوسفوريك بيعالج مشاكل حموضه التربة ونقص الفوسفور ويزود المجموع الجذري ويعالج مشاكل النقطات كحامض. عندنا humic acid اللي هو حامض الهيوميك اللي بيستخدم في الزراعات وامداد النبات بالماده العضوية. عندنا السماد العضوي اللي هو ده تخصصنا وده مصنعنا وده انتاجنا، السماد العضوي المعقم عندنا. هذا انتاجكم. ده انتاج مصنعنا. طبعا اهو حتى اسمنا موجود اهو، شركة كويتك المتحدة للمقاولات الزراعيه. وده احنا اهم منتج لهذا المنتج في الكويت الحمد لله. وبشكل متخصص بشكل احترافي يا ابو عبد الله. عندنا التربة الزراعيه، الناس اللي عايزه تزرع اشجار، تربه زراعية جاهزة تحطها وتزرع فيها. عندنا محسنات التربه، عندنا افضل هيومات بوتاسيوم موجودة الحمد لله في ما الكويت شاء الله. بتكنولوجي الماني الحمد لله، تمت الذوبان 85%.